Hello. Hi. اڄ توهان جي شيوا ۾ حاضر آهيان ڊاڪٽر ڪلپنا ڇيلاڻي. انگريز هلي ويا، توهان کي به خبر آ مون کي به خبر آ، پر پنهنجي ڇاپ هتي ڇڏي ويا. اهي جدا جدا خوشيء جا پل ڳولي سماج جي اڳيان رکن ٿا ۽ خوش ٿين ٿا. اهي خوشيء جا پل جڏهن ماڻين ٿا، ان کان پوء اهي ساروڻيون هميشه لاء ذهن ۾ رکي هر پل ان خوشيء کي وري ماڻين ٿا. ڏسو نه ڪيڏا نه ڏينهن ٿا ملهائين، Father's Day, Mother's Day, chocolate day ۽ هاڻي ڊاٽرز ويڪ. واهه واهه مان ته ڏاڍو خوش ٿي ويس، ڊاٽرز ويڪ، ڌيئر، ڌيئر نماڻيون، ڌيئر سدوريون، ڌيئر ڏاهيون، ڌيئر ڪل جو نالو روشن ڪرڻ واريون، ڌيئر سچ مچ امل هيرو آهن. ته اچو ته هن ڊاٽرس ويڪ جي اپلبڌ مان توهان کي ڪجهه نظم ٻڌائڻ چاهيان ٿي. ڊاٽرس ويڪ عنوان آهي سهڻيون ڌيئر. ڌيئر آهن چنڊ جو ٽڪر، انهن کي ڌوتيون نه چئو. ڌيئر آهن هينئين جو ٺار، انهن سان پيار ونڊيو. ڌيئر نياڻيون گهر پنهنجي ۾ پرائو ڌن، پنهنجي ئي گهر ۾ ڪجهه ورهين جو مهمان. ڌيئر اٿو خوشيء جو خزانو، سڪ سان ڪيو سندس سنمان. ڌيء جي ڪلڪاري ۽ مٺڙي مرڪ، پيء جو ٿڪ دور ڪري ڇڏي. ڌيء جي توتلي توتلي واڻي، ماء جو هردو گد گد ڪري. ڌيئر پريون ۽ اپسرائون گهر جون آهن. نچندي ٽپندي گهر ۾ سڳنڌ ٿيون ڦهلائن. مٺڙي ٻوليء سان پنهنجي هئڻ جو احساس ٿيون ڏيارين. ڏيئي ٺينگ ٺپا سڄو ڏينهن گهر ۾ بهاري ٿيون آڻين. ڌيئر گهر جو سينگار آهن، ڌيئر گهر جو مڌر سنگيت آهن. ڌيء اگر ٻه گهڙيون چپ ٿي رهي، هر ڀاتيء جي دل ڏاڍي ٿي منجهي. پيء ڌيء کي شانت جڏهن ٿو ڏسي، آنڌ مانڌ سندس من ۾ ٿي مچي. ماء ۽ پتنيء کان هر هر ٿو پڇي، ڇو ڌيء اڄ اسان جي ڳڻتين ۾ ٿي لڳي؟ امل هيرو ڌيئر مائٽن جو آهن. ڌيئر خاندان جي شان شوڪت آهن. ڌيئر انهن چهڪندڙ جهڙڪين وانگر آهن. چهڪي چهڪي اڏام سان پاڻ وڻائين. رڪشا ٻنڌن جو ڏينهن ڏسڻ وٽان آهي. وڙهي جهڙي ڀيڻ ڀاء کان حق سان ڦرڻ چاهي. ڏسي اهو مائٽ خوب ٿا ٺرن. ڌيء کي وار وار ٻلهاري ٿا وڃن. اجهو ڏينهن جڏهن وداعيء جو ٿو اچي. ڏارون پون ٿيون من تي هينئون ٿو ڇڄي. ڌيء جي سڏڪي تي مائٽ سڏڪو ٿا ڀرين. ڇني ٽڪر جگر جو پنهنجون رسمون پوريون ٿا ڪن. هر ڌيء شال سدا خوش هجي، ٻنهي ڪلن جو نالو شال روشن ڪري. ڀاڳن وارو آ هر ڪو جن کي ڌيئر آهن، ڇڄ ڳهن جا ۽ سک سهاڳ جا ماڻينديون رهن. هر ڌيء شال سدا خوش رهي، ٻنهي ڪلن جو نالو روشن ڪري. ڀاڳن وارو آ هر ڪو جن کي ڌيئر آهن، ڇڄ ڳهن جا ۽ سک سهاڳ جا ماڻينديون رهن. ڌنيواد. باء.